السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ گرانو پختنو دنے ویڈیو سر یو زل بیاستا سو بدرون خدمت کے زیر آنند یو نوی ٹی وی فلم پا حوالا ایسا انفارمیشن راغری دی نو کوشش خو زمانگ دائی چیز یو خشی زی یو خٹلی فلمی نو منگ برای راستا کوشش کو برفور دا کوشش کو چاگر غرق پلو کتن کو سر شریک کو کاغا فلمی ڈرامی او پا حاغ ڈرامم نو چیارا بیکار ڈرامی او بنگ کوشش کو چه فاغ ٹیلی فیلم بانی ویڈیو کو چه او خد ڈائریکٹر او داغی سٹوری او والا او مایاری او یو بہترین سٹوری چاگا خلق شی کتے خلق بور کئی نید آگا کہانی بار بار خلق لخوان ور کئی نو دسی او ٹیلی فیلم میں ننستاس و دفار راوڑے پا دی ویڈیو کے انو حادر سر شرکو میڈیو راست رہنا پوری گو رہے چینل چانی سبسکرائب کلے چینل سبسکرائب کئی او دا گھنٹے نشان ورس رہوئے چی داسی نئی ویڈیو تاستا وقت پا وقت ملائی بیگی خرازو دا قرار پروڈکشن نا یو ٹیلی فیلم ریلی شوئے چیلی فیلم ڈائریکٹر شاید عثمان سے پا ڈائریکشن کی شوئے چی دا کور ماحول یو کہانی دا دا ڈرامی نن دے حسن پرست چیلی قرار پروڈکشن نا دا غریلی شوئے دا نئی مخلص خالد یاسمین شہناز بیگم اور سرا سپندیار او وقار جانی چھے پا دی ڈراما کے موجود دی دا ڈرامی نم ہم بہترین لے اور سرا کتاسو دا شاید عثمان پا ڈائریکشن کے سے خبری کے وری چھے فیلم ڈائریکٹر دا فیلم داغا خو بدلی او ڈرامی آگا بدلی نو ڈرامی آگا دیر زیادی کری چھے دیر زیادی کلچری مایاری او یو بہترین سٹورے نے آگا کئی ہمیشہ رفارا دا فیلم سٹارانو دا کوششی دا ڈائریکٹری آگا ایکٹری دا کوششی چیزے انہوں اسی اس پا دی سوشل میڈیا پا دور کرامہ خیتکم چاگا خلقو بوری خلق اخواہ کی در یہ ڈرامی لنک پا ڈسکرپشن کی موجود بھی دا غزگین تاسو شای کہتے مات دا ڈرامی سٹوری ہم پا خپلا دیر زیادہ خواہ لگی دوری چا ڈراما ما پا خپلا وقت آگا ڈراما با نزی ویڈیو کوم چی وشیز پا خپلا وگورم نو بیا بیز رکاتون کو سارا ویڈیو شریکوم چی دا نئی مخلص او دا وقار جانی یو زبردست کمبینیشن شوی دا شاید عثمان پا ڈائریکشن کے نو ڈرامی لنک پا ڈسکرپشن کی موجود بھی دا غزگین تاسو شای کہتے ڈرامی نم حسن پرست چی دا قرار پروڈکشن ناری دی شوی شاید عثمان پا ڈائریکشن کی شوی چی دیر زیاد علا چنن سبازوی اما دا فلمو نم مطابق ڈراما دا تغیر اسو خبری وستاسو سرمی شیر کلی امید در چوڑو وستاسو خوشی وی اسمان راک بی اجازت تلوی اللہ پامان